बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामु अलैकुम वरहमतुल्लाह। आज की इस वीडियो में हम क्लास 6 की आसान सिंधी में सबक अरिड़हों यानी 18वां सबक सुघड़ ज़ाल यानी सलीकामंद औरत के बारे में पढ़ेंगे। तो शुरू करते हैं। कंहिं बि घर में क़दम रखण सां घर धियाणी जी ख़बर संदसि घर जी हालत ॾिसण सां ई पइजी वेंदी आहे। जे घर साफ़ सुथरो ऐं सलीक़े सां ठहियल हूंदो त सम्झो त घर धियाणी सुघड़ आहे, पर जे घर गंदो ऐं सामान बि बेतरतीबो हूंदो त सम्झो त घर धियाणी में लछण कोन्हे। सियाणनि चयो आहे त ज़ाल त घर न त आहे बर, सो گهر کي ٺاهڻ يا ڦٽائڻ زال جو ئي ڪم آهي. سگهڙ زال اها آهي جا گهر کي هر وقت اڇو اجرو رکي. گهر جو سامان پنهنجي پنهنجي جاء تي اهڙي طرح ٺاهي رکي جو اهو سهڻو لڳي. چادرون ۽ ڇئون کڻي سادي ڪپڙن جون هجن پر صاف ۽ ڌوتل هئڻ گهرجن. کيس سبڻ ۽ ڀرڻ، رڌڻ ۽ پچائڻ ۽ ڍنگ سان گهر ٺاهڻ اچي. تنهن کان سواء گهر هلائڻ جي هنر کان پڻ واقف هجي. ڪمائي سارو سوچي سمجهي خرچ هلائي، پاڻ ڪجهه بچت ڪري، جا وقت تي ڪم اچيس. جنهن زال کي گهر هلائڻ جو ڏانء هوندو، ان جو گهر هميشه پيو. ٻهڪندو ۽ گهر جا ڀاتي به خوش ۽ تندرست هوندا. سچ چوندا آهن ته سگهڙ زال گهر کي پنهنجي عقل ۽ هنر سان جنت بنايو ڇڏي. جتنا پڙها گيا اب اس کا اردو ترجمه ڪر ليتي هين. ڪنهن به گهر ۾ قدم رکڻ سان گهر ڌياڻي جي خبر سندس گهر جي حالت ڏسڻ سان ئي پئجي ويندي آهي. يعني ڪسي ڀي گهر ۾ داخل هوتي هي گهر ڪي مالڪن ڪي خبر اس ڪي گهر ڪي حالت ديکني سي هي هو جاتي هي. جي گهر صاف سٿرو ۽ سليقي سان ٺهيل هوندو ته سمجهو ته گهر ڌياڻي سگهڙ آهي. يعني اگر گهر صاف سٿرا اور سليقي سي بنا هوا هوگا ٺيڪ هوگا تو سمجهنا چاهيي ڪه گهر ڪي مالڪن سگهڙ يعني سليقه مند هي. پر جي گهر گندو ۽ سامان بي ترتيبو هوندو ته سمجهو ته گهر ڌياڻي ۾ لڇڻ ڪونهي. يعني ليڪن اگر گهر گندا اور سامان بي ترتيب هوگا تو جان لو يا ڦر سمجھ جائو ڪي گهر ڌياڻي يعني مالڪن ۾ لڇڻ نهين هي، يعني سليقه نهين هي. سياڻن چيو آهي ته زال ته گهر نه ته آهي بر، يعني عقلمندون ني ڪها هي ڪي عورت سي گهر هي اور عورت نهين تو گهر ويرانه هي. گهر کي ٺاهڻ يا ڦٽائڻ زال جو ئي ڪم آهي يعني گهر ڪو بنانا اور بگاڙنا عورت يعني بيوي ڪا هي ڪام هي. سگهڙ زال اها آهي جا گهر کي هر وقت اڇو اجرو رکي يعني سليقه مند عورت وو هي جو گهر ڪو هر وقت صاف سٿرا رکي، گهر جو سامان پنهنجي پنهنجي جاء تي اهڙي طرح ٺاهي رکي. جو اهو سهڻو لڳي يعني گهر ڪا سامان اپني جگه پر اس طرح رکي ڪي خوبصورت دکي خوبصورت نظر آئي. چادرون ۽ ڇئون کڻي سادي ڪپڙن جون هجن پر صاف ۽ ڌوتل هئڻ گهرجن يعني چادرين اور غلاف چاهي سادي ڪپڙي ڪي هي هون ليڪن صاف اور ڌلي هوئي هوني چاهيين. کيس سبڻ ۽ ڀرڻ، رڌڻ ۽ پچائڻ ۽ ڍنگ سان گهر ٺاهڻ اچي. يعني اسي سينا، پرونا، کانا پڪانا اور سليقي سي گهر بنانا آتا هو. تنهن کان سواء گهر هلائڻ جي هنر کان پڻ واقف هجي. يعني اس ڪي علاوه گهر چلاني ڪي طريقي سي ڀي واقف هو. ڪمائي سارو سوچي سمجهي خرچ هلائي. يعني آمدني ڪي مطابق سوچ سمجھ ڪر خرچ ڪري. پاڻ ڪجھ بچت ڪري جا وقت تي ڪم اچيس يعني خود ڪجھ بچا ڪر رکي جو ضرورت پڙني پر اس ڪي ڪام آئي. جنهن زال کي گهر هلائڻ جو. ڏان هوندو، ان جو گهر هميشه پيو ٻهڪندو ۽ گهر جا ڀاتي به خوش ۽ تندرست هوندا. يعني جس عورت کو گهر چلانے کا سليقه هوگا، اس کا گهر هميشه مهڪتا رهيگا اور افراد خانه يعني گهر ۾ جو افراد هين وو به خوش اور تندرست رهين گي. سچ چوندا آهن ته سگهڙ زال گهر کي پنهنجي عقل ۽ هنر سان جنت بنايو ڇڏي. يعني سچ ڪهتي هين ڪه سگهڙ زال يعني سليقه مند عورت گهر ڪو اپني عقل اور قابليت سي جنت بنا ديتي هي. اس سبق کا مرکزی خیال یا پھر خلاصہ یہ ہے کہ اس سبق سے ہمیں یہ نصیحت ملتی ہے کہ ہر عورت کی پہچان گھر کی صفائی اور چیزوں کو طریقے سے رکھنے سے ظاہر ہوتی ہے۔ اگرچہ عورت سلیقہ مند ہے، تو گھر کے اخراجات چلانے میں بھی مہارت رکھتی ہوگی، جس کی وجہ سے اس کے گھر کے افراد یعنی افراد خانہ خوشحال رہیں گے، اور رہنے والوں کے لیے وہ گھر جنت کی طرح ہو جائے گا۔ اور اگر گھر کی مالکن سلیقہ مند نہیں ہے، تو گھر گندہ اور گھر کے افراد پریشان ہوں گے۔ اس لیے عقل مندوں نے کہا ہے کہ سلیقہ مند عورت گھر کو اپنی عقل اور ہنر سے جنت بنا دیتی ہے۔ مجھے امید ہے کہ تمام اسٹوڈنٹس کو سبق ارڑوں سگھڑ زال آسانی سے سمجھ آ گیا ہوگا۔ اب انشاءاللہ آپ سے نیکسٹ لیکچر اور نیکسٹ ویڈیو میں ملاقات ہوگی۔ تب تک کے لیے السلام علیکم ورحمۃ اللہ۔